Donc la tête est une simple sphère. Vous avez une sphère qui est selon Andrew Loomis. Vous avez le premier dessin qu'on a vu. وين هو؟ Ah, avec celui-là, Andrew Loomis vous fait comprendre que la tête est une sphère qui est percée par مسمار, un clou, نجيبو مسمار ou bien نجيبو même هدية. Donc c'est une sphère qui est trouée par, il y a un axe, c'est-à-dire la sphère. Selon Andrew Loomis, la tête est une sphère qui est trouée. Donc donc selon la position de la tête, cet axe tourne. يمشي يدور هكا يدور هكا يغزر القدام. supposons باش نعملو له احنا حد هنا. On va faire comme Andrew Loomis. J'ai fait on met un axe. Voilà. Donc, selon Andrew Loomis, c'est une sphère qui fait un hack. Là, on est, supposons, هذه. Donc, الدور معها quand elle tourne, tout ça tourne. Donc, d'accord. Et c'était pas une sphère totale, elle est aplatie au côté. كيفاش نحسبوا لهنا؟ Donc, on va travailler sur le 1/3. لهنا ونحيو الأنتيغ هذا. فوالا كيف من هنا c'est le 1/3 et on enlève cette 1/3. donc هذه la tête نتاعنا. هذوما خليهم للأذنين من بعد. donc لهنا c'est la tête فتحة. Et on va travailler sur la position ici, c'est-à-dire شوفوا هكا parallèlement. Voilà, c'est la place du sourcil تاع الحواجب. واللوطانية بالطبيعة من هنا كل شيء نقصناه هكا. هذيا قال واش قال لنا؟ هذيك سي لو ني، بلاصة لو ني. هنا برو هنا نوز قالك. لا هذيا بلاصة لهنا، بلاصة الشعر. الشطر متاعها تلقى بلاصة الحوايج هنا. وهنا من اللوطة البارتي اللوطانية هكا. نزيد نهبط شوية
هذه بلاصة لوني الخشب. دونك لهنا شعر الحواجب والخشب. داكوغ. دونك هذه ليسونسيال باش نفهمو لا تيت. هذه مفتحة من الجنبات من هنا، ومن هنا عندك فوزافي لا بلاس نتاع لا بلاس دي لي شوفو، وهنا بلاصة هكا قالك لهنا هير لاين، وهنا برو، وهنا نوز. دونك الخشم لهنا، الحواجب لي سورسي ايسي، اي ايسي سي لا لينيا دي شوفو. دونك فوالا هذه لا سفير نتاع اندرولوميس. Bonjour, je voulais par cet exercice vous montrer comment dessiner la tête, la construction de la tête. Donc on doit commencer par dessiner un cercle. Il faut qu'il soit inscrit dans un carré si vous voulez travailler parfaitement. Donc il est inscrit dans un carré. Je travaille légèrement avec le crayon. Donc vous tracez l'axe. Après vous travaillez selon Androlomis. Selon Androlomis, il a travaillé sur les proportions d'une sphère. Là on divise par 3. Ce qui permet on divise par 3. Donc ici, donc cette ligne là, c'est la ligne des cheveux. Là on a la ligne des sourcils. Ou là c'est la ligne du nez. Ben, donc si vous prenez cette distance-là avec la feuille témoin, vous trouverez le menton. Ben, donc, si on trace ici, on aura un bon carré, un trait dans un cercle. Ben, donc cette partie-là est destinée aux oreilles. Si on prend toute cette distance-là de toute la tête, distance c'est-à-dire, avec la feuille témoin, on divise par 2. Vous trouverez les yeux et le début de la nef le mandat نتاع l'oreille. ديال كل عطيش الخشب لهنا. دونك الحواجب لهنا والعينين لهنا. لهنا في الشعر vous pouvez tracer un peu la partie des cheveux. Et les deux lignes là, on a la nez
هنا في المونطون on n'a pas معناتها بلاصة بونتي، عندنا شوية طنجونت لهنا. شوفوا البوان هذايا الشطرة متاع هذايا الفكة متاعو المشوار. دونك هذايا الفيزاج vue de face. عدلنا لهنا شو نكملو un autre cercle باش نحاولو نخدموه غير غادي باغ اكزومبل في 3/4. دونك هذيا المليو نتاعها، هذايا لاكس. لاكس هنا مش في الوسط خاطر ماهيش في الوسط كيما هذه. لهنا لاكس هو اللي باش يتنقل، لاكس باش يتنقل. دونك هذيا معاش ظاهرة هكا باش تولي. دونك هنا فوق تولي حتى لهنا شدو نفس الديستانس هنا اللي تبعد على هنا اونورا. on aura une ellipse. On aura une ellipse. Donc شق عدلنا لهنا. هذيا قلنا لي شوفو لهنا باش يطلع شوية، وهنا عنا الخشم. هنا لي سورسي الحواجب، ولهنا بلاصة الخشم. دونك لاكس هذايا متاع الوجه، كل شيء تبع بعضه. هذيا الأذن، العين لهنا. دونك تاخدو ديستونس هذي لازم يجيو قد هذوما. كان هذي طلعت شوية الأخرى تطلع معاه. دونك ناخدو 1 2 3 لهنا. هنا دغوات لو مونطون من هنا. بما انو دايرون غادي دونك هنا شكون هذه باقي، هذه اكبر من هذه اون بيرسبكتيف منساوش. هنا شويه طالع هيك. دونك هذيا الفيو نتاع لا تيت entre. selon l'axe هذاك كيما وريتكم في السفير اللي وريتكم بكري، إذا كان لاكس يدور مع راس الكل. هنا لاكس هدايا هكا عامل هكا تاع السفير داير معاه الكل. لهنا إذا كان مثال الشغل باغ اكزومبل يغزر شوية الفوق، تنساوش بارتي مخصوصة هادية انتيار. هذه في الانتيار فوقاني. داكوغ. دونك الانتيار الوطاني
باش يكون هو بلاصة الخشب. الانتيير الفوقاني باش يكون بلاصة لي شوفو. ديما خليو هادي قدامنا باش ما ننساوش البلايص نتاع لي ليني نتاعنا. هذيك الغوبير نتاعك اذا كان فيديو فاس عملتها ملول صحيحه تقعد ديما تخدم بصحيح. اذا كان ملول ماكش فيها لازمك تركز مليح في البارتي الاولى بالكل. دونك نكملو اون بيرفكسيون شويه سيركل بون هنا يظهر لنا. قلنا دايره شويه الغادي طالعه الفوق باهي. دونك لهنا بلاصه الحوايج نعملو هكا بين الخوات. وهنا قد هادي قد هادي قد هادي ونجبدو من هنا. فوالا دونك هذايا كونستركسيون تاع الوجه. قلنا البارتي هذيا الكل تقعد نفس الحسابات كيف ترتق العينين. هما العينين باهي. دونك بالنسبة للفيلتر دو بروفيل باش نلقاو هنا دو سيركل ديما on essaye de tracer المدينة طويلة شوية. On essaye de tracer le carré pour bien dessiner le cercle. Un autre cercle, donc كيما هنا قسمنا بارت 3 كيف بلاش نقسم بارت 3 ونلقاو السيركل الاخر. هاو كاري داخل كاري داخل دونك لهنا là. Donc les deux cercles هذوما نكملو لهنا بالطول à distance derrière ligne des cheveux, ligne des sourcils, ligne du nez, 1, 2, 3, نجي نثبتو بالكريمة كيما هذا. دونك لهنا الوزن نحاول هنا فيديو كاس فيديو بروفيل نحاول في الوسط كيما لهنا. هنا البلاصة اليمين لكن هادية هادي دونك هادي البلاصة اليمين باش الوزن لهنا. قلنا الخشم لهنا كاع باش يطلع طالع شوية. لهنا سا ديبون نتاع البيرسوناج نتاعنا معناتها انا مثال هنا طالع طالع برشا
نجم يكون خاطر وجوي خاطر surtout les femmes elles sont un peu différentes. الفم لهنا نسينا ما حطيناش الفم هنا بارتي هذه سي لا بوش هي الطاني نتاع السيركل هذا لهنا هذه لا بوش كمل المنطقة لهنا عندك الفم الجمجمة بتاع الإنسان هنا مختلفة شوية فيما ترعمل قدام فيما ترعمل البيت تركيب نشعل on voilà c'est ça. C'est ça la tête au temps pour moi on peut dire. Et au prochain exercice.